لاباس؟ عليكم راني جبت السلام. المقروط مريم. وجيت، يا اخي ما طولتش عليكم. إلي. واش لاباس؟ نحطو هنا؟ واش لاباس؟ مريم. وحولك كيفاش راهي؟ شوية كان مريم. عناية جاتها؟ ما جاتش. السلام عليكم. وعليكم ازيك يا السلام. خالتي؟ ازيك يا مريم يا عنايات، وش حبيبتي؟ راكي؟ ادخلي ادخلي، على سلامتك عناية. الف مبروك يا خالتي يا حبيبتي. يبارك فيك يا عقبال الجواز عنايات. ان شاء ان الله. شاء الله، ان شاء الله. ايوه يا مريم، اتاخرت لا لا. عليكم. عناية، انا درك جيت. هاكي تشوفي عرضتنا في اخر دقيقة. ليه؟ ايه، خاطر محجوبة ماهيش جاية. يا خساره. اخي محجوبة ما تفهمش معانا والو، ما حبيتش تجي، قلت لهم انا غير الزواج هادي مانيش قابلتها. ربنا ان شاء الله يهديها وتيجي تفرح مع اختها حوله. فين حوله؟ حولة راهي في البيت تاعها، ايه، تماكيي وتتوجد يوم الشوفة تاعها. الله الله، العروسه بتتجمل للعريس. ربي يهنيها ان شاء الله. المهم عناية، هي نعاونو خالتي نحطو الكاطو في السحونه، انا جبت المقروط. ما شاء الله يا حبيبتي، وانا جبت معايا ازاي بتسموا دول؟ عصبانة العروسة. آه. هاي عناية، نروحو نوجدو الكاطو، هاي. حاضر يا حبيبتي، حساعدك حالا. Mariam Wahula. ما تزوقيني يا ماما، اوام يا ماما. ماما. اتأخرت حولة قوي، عايزة أشوفها، عايزة أشوفها. انا حبيت نشوفها. يا حولة يا حبيبتي، صباحي تعالي في البيت. نشوفك يا حبيبتي. لابسة صباط طالون، حاسبة روحها رومية، شعرها شعر الشيفون، عينيها زرقومية، لا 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 لا. يا حولة، مازال ما بدلتيش؟ لا لا، راني بدلت. ايه الاسود ده يا حولة؟ مش بيه. دي جوازة ولا جنازة؟ 2 ans عنايات، ما جات جوازة ما جات جنازة. الغيرة بدات تخدم، même pas جاتك شابة. على بالكم شحال شريتها هذه من السوق بني شريحة؟ حاولة. شريتها 50,000، تخرجي هكا. روحي يا حبيبتي، روحي غيري اللون ده، ده يوم فرحك يا حبيبتي. ما تقولي لها يا مريم بقى. روحي بدلي، روحي لبسي حاجة زاهية. لا لا، ما نبدلش، انا عجبتني. دبري راسك، شحال نقول لك انا. يا حولة تعالي يا حبيبتي. لما تحطي القهوة للضيوف حطي شوية ملح يعني كده لأبو بكر، عشان لما يشربها بيعمل كده reaction يعني حلو كده زي الأفلام التركية يا حبيبتي. فيه ندير له الملح؟ عايزين نضحك شوية. صحيت عنايات، صح حولة، فكرة مليحة، ديري له القهوة التركية. قهوة. يديروا فيها الملح، خلينا نضحكوا شوية. الملح. علاش لا لا، d'accord، ندير له الملح. اخي جبتو الكاطو. مش بك حاولة؟ اخي جبتو الكاطو. هي جبنا. معليش، انا قدام نوال يعني نقول لهم انا اللي درت الكاطو، تعرفوا؟ أيوة يا نوال حبيبتي. لسانها مشرك هي وطويل. قالت لنا. أيوة يا معليش. حبيبتي. حطوا الكاطو في الصحونه، يا الزرب والزربه راهم جايين. ايه يا حولة؟ لا لا، حبيت نقول عاونوا يما مسكينه. طبعا يا حولة، من عينينا الاثنين. Mariam Wahula. الزربو، خفوا روحتكم، ام جاو، راني سمعتهم، راني شفتهم، العين السحريه، هم جايين، انا نروح نتخبى. روحي روحي تاعي، عيطوا لي من بعد كي خبي تخلصي. العروسة. هم جاو عنايتهم جاو، روحي نشوفوهم، روحي. الأبيض يا نهار زي الفل، أنا جاية حالا. إيه، هم جاو هم جاو، عالسلامة، كيفكم؟ عالسلامة، سلامتك سعاد، نوال، يا نوال، هيا هيا. خاي بالعقل، انا جايه، هيا يما هاي. هيا يما هاي. يا مرحب يا حبايبي، ازيك يا سعاد؟ ازيك يا نوال؟ سلمك الله يسلمك. شام يديروا هنا في زوج؟ بكر، السلام عليكم. السلام عليكم يا ابو بكر. وعليكم السلام. زخرتي عناية، زخرتي، يو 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 يو. Mariam Wahula. يا. خويا كاع البلايص حكموهم. اقعدي يما اقعدي. قعدي انا ولا ها قعدي ها نخليك بلاصتي هنا. اقعدي برك يا مريم اقعدي. معليش جيبوا لي الطابوري. جيب لها الطابوري عناية. حاضر يا حبيبتي. وش سعاد لاباسه بخيره؟ واش راكي نوال؟ واش راهي الصحة؟ واش الغيبة هادي؟ عندي شحال ما شفتكش. لاباس الحمد لله، راكي على بالك رانا خدامين مع الخدمة. سعاد واش هي؟ واش حوالها؟ وانا اللي نعس ما كي تشوفي، انا اللي ندير لها كلش. على بالك هذاك بوبكر ما يدير والو. الحمد لله. بوبكر واش مع الخدمة؟ اوا الخدمة ما تشكرش اختي مريم، la police دايرين علينا النش. على بالك هذاك بوبكر ما يدير والو. الباب تاع برا كون ما نبلعهاش ما يبلعهاش. معليش حابة نسقسيك يا مريم، واش جابك اليوم هنا؟ واش راني ندير هنا نوال؟ خالتي شوية مريضه، قالت لنا رواحوا تعاونوني شوية انا وعنايات. صح. ازيك يا حبيبتي يا سعاد؟ وازيك يا حبيبتي يا نوال؟ الحمد لله عنايات. وانت يا واش راكي؟ واش راهي الشلة تاع ولادك؟ على ما جبتيهمش؟ الحمد لله يا حبيبتي، سبتهم في البيت مع ابوهم. ازيك يا ابو بكر؟ الحمد لله اختي عنايات. وانتي واش راكي؟ واش راه راجلك البشير؟ الله يسلمك يا خويا. الحمد لله. واش خالتي لاباسه؟ الحمد لله. وراه كسيله يجي يحضر معنا المحضر هذا. تسنى في هاو جا كسيله. السلام عليكم. عسلامة كسيله. وعليكم السلام. وعليكم السلام يا كسيله. تفضل خويا تفضل. Les hommes les hommes بابا، واش راك les hommes لاباس؟ الحمد لله. اكتشي. تفضل تفضل خويا كسيله تفضل. تقول لي تفضل في داري، نار مليحة هذه. واش لاباس؟ واش راكو؟ لاباس. عباك يما مع المرض مع الكبر، عندها الروماتيزم وعندها الشقيقة وعندها راسها ديما مسكينه يسطر. الحمد لله نوال، الحمد لله على كل الحمد حال. لله الحمد لله على كل حال. واش الخدمة كسيله؟ واش كيفاه الحالة كيفاه؟ وين تعرف انت يا الحوله؟ وين شتها؟ بابا. Mariam Wahula. الله، بالهم كده ساكتين كلهم. خالتي وقيله روحوا نوجدوا باش نحطوا القهوة. عنايات روحي تعاونيني برك. طيب يا حبيبتي انا جاية حالا. Mariam Wahula. قال لك واحد قعد على القهوة سحت عليه. عجبتك كسيله؟ قال لك واحد راح عند الطبيب، قال له الطبيب ما تجيش تاكل les pâtes، راح قص les pattes تاع شعرو. قال لك واحد ما تحكيليش نفكر. استنى نحكي لك هذه مليحة. ها؟ لقى كسيله واحد راح الدوران ضارت عليه. Mariam Wahula. يعني لا مؤاخذة يا حبيبتي، عايزة أسألك سؤال. وشفتي أبو بكر وأمه وأخته لما جو ما جابوش ولا حاجة معاهم؟ لا بوكيه ورد ولا يعني حتة توتاية. شتي عنايات ما جابوا لا boîte à gâteau لا بوكي ورد. خيدك ابو بكر مازالو في طبيعو شكيتو. هذيك نوال ملي جايبتها وهي تشنف علينا. ما عرفش نوال مالها النهارده، بوزها قلبته شبرين. شتي واش قالت لي نوال؟ قالت لي واش جابكم هنا؟ في قلبي قلت لها على جال فعيلك ما جات اختها محجوبة، هي اللي توقف مع خوتها. معاك حق يا مريم. صباح ما حبت تهضر ما حبت تنطق، ومش عايزه تتكلم معانا. بالتشناف جايبته من الفوق. عيطي برك عناية، عيطي الحولة تحط لهم القهوة. عيطي. لا يا مريم، لازم ابو بكر يطلب ايدها هيا صح، الاول. دوك نحط الكاطو صح. خدي ده كمان يا مريم. هاتي، حطي في الجهة هذه. Mariam Wahula. شكون دار الكاطو هذا؟ تفضلوا تفضلوا، مدوا يديكم كولوا. بسم الله. اتفضلوا اتفضلوا القهوة. قهوة عناية. اتفضلي يا حبيبتي. بسم الله. Qualité تاع القهوة هذه شوية برك. ما تشربش. هذا المقروط زبدة يذوب في الفم، الله يبارك. هاكو سايله، شكون اللي دارو؟ ام وليد. شكون خالتي دارو؟ حوله. الله يبارك. تذوب في الفم برك ما تزيد فيها ابو بكر. سمحوا لي برك، بصح يبان ما طايبش انت شوية معجنه مريم، صح ولا لا؟ لا مقروطي مع حبيت نقول لا لا ما جاش معجنه نوال. شكون اللي دارو؟ كسيلة. حولاه. الزرمومة تعرف دير الكاطو كيما هذا. هز بنطي ديجا البلوط اساسا ما كسيلة. هذه رزمة العروسة، شكون اللي دارها؟ حولة. تبان غير السكر. دوك العبد اختي قلبو هرب من السكر. وقتاش دارتو يماع؟ الصباح وانا نفطر في الخبز يابس. سوسم كسيلة سوسم. انا نحب المقروطه خالتي، اللي يحبني يدير لي المقروط وتشارك مسكر والبقلاوه السيدي باللوز والجوز. احنا تأخرنا قوي كده.